ዝخبر السلام تنات قبلو تختاتلتي تجري هورايزن الساعة السندانا يوم استفلالي عبيت معوالتاتن زيناتاتن حيزنا لكم قريبنا لنا نعنا مريضكم كسام وداتا كتكتاتلون قدمكم سنة مكتتال أب كتما قبو كبير وجه الناس خيرو علوم أمونغو سراويت مكلخالن عطقات فانون زكاير زلو وجه تتناخيرو زقصر زلو خوينم أب استفلالي كبابيتات تصعق وجه يكاير لهم سراويت مكلخال لهم أنا أبتكلن سفحت موفارات الناقبر زقني خوينم اتموفارات دما فانون مدمساس علم مخانو تقليت يوم حيلتات مكلخال إثيوبيا أب زوريا كتما قبو مستنفنيا جوجل عطق زعق وجه الناس خير مخانو في الفلات حبريتات الرقاقيت أملهم كابت مالي إسران حموشتن مسكرم كل تشحن 16 عام تمرت ليت 9 جميرم أب زوريا كتما قبو زركبا كبابيتات تزتزا من دفران كارالاين أبستبخالا كبابيتات إنات خايدو زلو وقم حزوون كاتسيل اللوم أمونغو سراويت مكلخالن فانون زكاي زلو اتوقم بخبت تصوراتن مدافعن زو إسران سلسن زتحاقز مخانو مساخر عيني كاليتم مبراق محاراز تبهالو جوجل فانو ماخل أبو قبوتات زوبول جيروم نابه قزقات تقراي رايا اللامات آن كالقوت كبابيتاتن إناتن كاسقس مخانو تحبيرو اللوم سراويت مكلخال جوجل عطوق فانون مدمساس سخ يزبلهم حدوش استراتيجي أوتيو تفتصامي قبر كم زلقيو تبصابات زملاختم اتقجت أبستفلالي كبابيتات غوندر يكاير زلو خوينم فانو ترير دباي متقعتي أبلع لسراويت يبصح كم زلقيو زقلت زلوم أب دبوب غوندر يكاير بزلو وقدما عطقات فانون كتماتات بهردارن غوندرن زرخ بوانا مسمر كمستقصات سنة تحبيرم أمونغو كلتين كتماتات التركب عديس زمن استبهالت كتمادما أب تحت عطقات فانو كمزقاتوات تسميع اللهم تا كتما أب دبوب غوندر كابزر كبا عبيت كتماتات حانتو مخانا زفلت كوينم عطقات فانو أب تزوبا كتما دبرو تابور كبابون مسراويت مكل خالق إمام يمزركبم يخونن بارنك أفلاي سراويت مكل خالق أندي قرب متحلال في تزخونات كتما عديس زمن ممزعو اتخونتات كنديناي بده خوينو كم زلو زرئيوم اتي أبستفلالي كبابيتات كل لمحراز كاي زلو قدمام كبيد سب أو نواتوان كساراتات يبتصح كم زلو تبصابات يردوم منقست فيدرال نكل لمحرا أبعصوان كبان بمئتاو عطقات فانون مدمساسين كأساقس كم زلو زقلت زلو منقست إثيوبيا بلعلنا كينات أوجلنا سرعات هقدف بمنستري زينا زقنا حفل بروباغندا سرعات هقدف سخونة مع خان زينا سنادن مرمران منقست إثيوبيا بلعلي إرتراس لنا لبناو كينات أوج يركبم علاماتاتو زينو تصور سنامراو كينات ميدياتات إثيوبيا أبلع زمدناتات هزبتات إرتران إثيوبيا حادقنيا مززور ديو إلى توم منقست إثيوبيا قات إموزولو بوليتيكاون تساتاون قلولاون مشفان كبل أب بحري ويدرب زبل أجندا رقاقيموه نكل عال بمقبار أبلع الهزب إرترا قرصات كبدي نخل عال يقبر الليلوم أتهق دفاوي مربب حبريتام منقست إثيوبيا نتابتها قرقات إموزولو بوليتيكاو عزقتي مملقون مركب قدايك أيح بحري بزيرو سرستان دانف حقام هزب إثيوبيا كاوشت أو كونتات دايفرتن مقبار زكايدو زولو حصور تقوتا مخوانو فزوم أيت راترن أبزي كم تبطي كنغمت أون نخل هزب محارب زعبا بحري مسمعم مس منقستيس قاعيو زبل أقول التحاسسبا كادرتات بلتسقنام نايزو حصور تقوتا أو دي قوم كم زولو زي مزنقع كبله نازي خونتات يقلتهم منقست إثيوبيا مس هاجرات معراب تصنحو زي مردان مفتاح أنصار منقست إرترا أرتها مرقزتا زولو بوليستات كحزز دلي زرقيون تابعاتون يوم بفلاي مرقزتات منقست أمريكان أوروبان أبو سنة ICHREM مس إن ملكتو هاجرات معراب كابوت إثيوبيا كتبيوت أنحم ناي بوليسي لوطي سرخباي مسلم إذا أنصار إرترا زقنع سنو لبناو كنا سقلو بهاوريزمت زولو يكونن كبلت هقدافاو مربب حبري
ሓበሬታ የረድም ብምቕጻል ድማ መንግስቲ ኢትዮጵያ ካብቲ ሒዝዎ ዘሎ ሓደገኛ ናይ ዞሮ ሰለስተ ጾታ ብቁልጡፍ ቅለም ዘይክእል ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪቃ ባርዕ ኩልዕ ዝኽእል ኩነታት ክፈጥር ይኽእል ኢሉ ኣብ ጉዳይ ባሕሪ ዝምልከቱ ብወገን ሰበስልጣን መንግስቲ ኢትዮጵያ ዝለዓል ዘሎ እቲ ህግደፋዊ መርበብ ሓበሬታ ግብረ መልሲ ትህብ ድማ ምናልባት መራሕቲ ብልጽግና ምስ ባሕሪ ዝተኣሳሰረ ኣርእስተ ልዒሎም ህዝቢ ኣምሓራ ናብ ልቡ ክምለስ ይኾን እዩ ዝብል ዝንቡዕ ገምጋም ሒዞም እንትሃልዮም ናይ ብሓቂ ኣርሚቸር ፖለቲከኛታት ምዃኖም ጸኒሑ ምግሃዱ ኣይተርፎን እቲ ምንታይ ኣብ ክልል ኣምሓራ ተኸሲቱ ዘሎ ኩነታት ፍጹም መምለጢ ከም ዘይብሉ ካድረታት ብልጽግና ይዝንግዕዎ እዮም ዘሎ ክብል ስለ ዘይክእል ክብል ገሊጽዎሎም እዚ ድማ እቲ መንግስቲ ኢትዮጵያ ባሕሪ ንምውናን ዝተፈላለዩ ኣማራጺታት ሒዝዎ ይንቀሳቐስ ከም ዘሎ ዘመላኽተ ጸብጻብ ግብረ መልሲ ምዃኑ ተዓዘብቲ ይገልጹ ለምቆነ ኣብ ጉዳይ ፈጻጽማ ስምምዕነት ፕሪቶሪያ ሰፊሕ ትንታነ ዘርግሐት ፋይናንሻል ታይምስ ካብ ኣፍሪቃዊ ሕብረት ዝሰርሕ ዲፕሎማት ዝሃቦ ቃል መሰረት ብምግባር መራሕቲ ትግራይን ፌደራልን ኣንጻር ሻዕብያ ኩናት ክኸፍቱ ይኽእሉ እዮም ኢሎም ነዚ ካብ ዝደፋፍኡ ምኽንያታት ድማ ኤርትራ ንግዝኣታት ትግራይ ብሓይሊ ወሪራ ጆኖሳይድ ኣብ ልዕሊ ትግራይ ትፍጽም ብምህላዋ ብወገን ኢትዮጵያ ዝለዓል ዘሎ ጉዳይ ባሕርን ተጠቀስቲ እዮም ሃማስ ኣብ ልዕሊ እስራኤል ብዝኸፈተቶ መጥቃዕቲ ብውሕዱ 100 እስራኤላውያን ተቐቲሎም ኣለዎም እቲ ፊሊስጤማዊ ጉጅለ ዕጡቕ ኣብ ዝኣተወን ከባቢታት እስራኤል ብጅምላ ብመጅሙዕ ሰባት ይቀትል ከም ዘሎ ብምስሊ ዝተሓገዘ ዝወጽእ ዘሎ ሓበሬታታት ኣረድዮም ሰራዊት እስራኤል ዕጡቃት ፊሊስጤማውያን ናብቲ ሃገር ከም ዝኣተው ድሕሪ ምግላጽ ኣብ ጋዛ መጥቃዕቲ የካይድ ከም ዘሎ ገሊጹ ቅድሚኡ ግን 10ታት ሮኬታት ናብ እስራኤል ከም ዝተተኮሰ ተፈሊጾሎም ኣብ ከባቢታት ቴል ኣቪቭን ከባቢ ደቡባዊ ቃንዛን ፍንጀራ ከም ዝተፈጸመ ጸብጻባት ይሕብሩ ፊሊስጤማዊ ዕጡቕ ጉጅለ ሓማስ ነቲ መጥቃዕቲ ሓላፍነት ወሲዱ ወታደራዊ ክንፊ ትጉጅለ ኣብ ውሽጢ 20 ደቃይቕ 5,000 ሮኬታት ከም ዝወንጨፈ ገሊጹ ሓይልታት ምክልኻል እስራኤል እቲ ጉጅለ ካብ ምድረ በዳ ቃዛ ናብ መሬት እስራኤል ሰፋሕቲ ውንጨፋ ሮኬታት ጀሚሩ ከምኡውን ዕጡቃት ኣብ ዝተፈላለዩ ቦታታት ናብ መሬት እስራኤል ከም ዝኣተው ገሊጹ እቲ መግለጺ ሓላፍ ስታፍ ኩነታት ገምጋም የካይድ ከም ዘሎን ሓማስ ናብ ዝፈጸሞ መጥቃዕቲ ግቡእ ምላሽ ክረክብ ኢሉ ወሲኹ ነበርቲ ከባቢ ምድረ በዳ ቃዝ ኣብ ውሽጢ ኣባይቶም ክጸንሑ ዝተሓተቱ ኮይኖም ኣብ ደቡባውን ማእኸላውን ከባቢታት ዝርከቡ ሰላማውያን ሰባት ድማ ኣብ መዕቆቢታት ክጸንሑ መምርሒ ኣውሪዱ ካብ ማዕኸን ዜና ሮይተርስ ዝተረኸበ ተንቀሳቐስ ምስሊ ከም ዘርኦም እስራኤላውያን መጥፋእቲ ሓዊ ኣብ ከተማ ሽኮለን ኣብ ካብ ዝተቃጸለ መኻይን ጽዑቕ ትኪ ስለ ዝተልዓለም ንሃልሃልታ ክቃለሱ ተርኦም ኣለዉ ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስተር እስራኤል ቤንያሚን ኔታንያሁ ብምኽንያት መጥቃዕቲ ሮኬት ሓላፍነት ጸጥታ ከም ዝተረከቡ ኣፍሊጾሎም ካብ ሰራዊት ምክልኻል እስራኤል ዝወጽእ ናይ መጀመርያ ጸብጻብ በዝሒ ኣሸበርቲ ካብ ምድረ በዳ ቃዛ ናብ መሬት እስራኤል ኣትዮም ከም ዘለውን ኣብቲ ከባቢ ዝርከቡ ነበርቲ ኣብ ገዝኦም ክጸንሑ ከም ዝተሓተቱ ሓቢሩ እስራኤል ኣብ ታሪካ ዘይሪኣቶ ዘይትፈልጥ ዕንወት ከም ዘጋጠማ ጸብጻባት የመላኽቱ እቲ ካብ ንግሆ ቅድሚ ሰዓት 5 ኣቢሉ ብሮኬታት ዝተዓጀበ መጥቃዕቲ ሓማስ ልዕሊ 3,000 ሚሳይላት ተኪሱ 95% እስራኤል ኣብ ሰማይ ክመክኽ ከም ዝገበረቶ ዝተሓበረ ኮይኑ ካብዚ ብተወሳኺ ብሰንኪቲ ካብ ጸረ ሚሳይላት እስራኤል ጥሒሱ ዝኣተወ ሮኬታት ሓማስ ኣብ ኣሽዱድ ብምዕላቡ ከቢድ ዕንወት ኣኸቲሉ ኣሎ ብሰንኪ ድማ ብከምዚ ዓንዩ ሰብ እውን ሞይቱ ይርከብ ኣማሲ ዝወፀ ጸብጻባት ከም ዘመላኽትዎ ድማ ዛጊድ ጉጅለ ዕጡቕ ሓማስ ብዝኸፈቶ መጥቃዕቲ ብውሕዱ 100 እስራኤላውያን ተቐቲሎም ኣለዉ ኣብዝሓ ሃገራት ኣዕራብ ንመጥቃዕቲ ሓማስ ኣብ ልዕሊ እስራኤል ይድግፍኦ እየን ኢራን መጥቃዕቲ ሓማስ ትኽክል ኢላ ኣላ ዛጊድ ኣሜሪካ ትርከበን ሃገራት ምዕራብ ሓማስ ኣብ ልዕሊ እስራኤል ዝኸፈተቶ መጥቃዕቲ ዝኾነና ኮይነን ኣብ ጎኒ እስራኤል ምዃነን ኣረጋጊፀን ኣለዋ ቀዳማይ ሚኒስተር እስራኤል ቤንያሚን ኔታንያሁ ሃገሩ ኩናት ኣውጅዋ ኣሸበርቲ ነኢዶም ክረኽቡ እዮም ዝበለ ኮይኑ ፕሬዝዳንት ፍልስጤም መሐመድ ዓባስ ፍልስጤማውያን ባዕሎም ናይ ምክልኻል መሰል ኣለዎም ኢሉ וישלם מחיר שהוא לא ידע כמותו. אני קורא בינתיים לכל אזרחי ישראל להישמע בקפדנות להנחיות הצבא, להנחיות פיקוד העורף. אנחנו במלחמה ואנחנו ננצח בה.
زخبركم تخاتلتي تجراي هورايزن لو معنتي زسنا دعنا يوم استفلالي اوانا وزيناتاتن اقدستي معبالتاتن ابز زازمنا لنا نت لايك شير سبسكرايب قبرو اي تخسرونيكم سسنين عقم